الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون وما ارسلناك الا رحمة للعالمين. سڀ چئو سبحان الله. ڪي محمد سي وفا، ڪي محمد سي وفا تو همين تيري يه جهان چيز ڪيا لوح قلم تيري. جب تڪ بڪي نه ٿي ڪوئي پوڇتا نه ٿا، سرڪار اپني فقيرون ڪو خريد ڪر انمول بنا ديا. درگار سار سردار لهج سار لنگهائي جو لڪن مان هٿڙ ڏي جو بچائي جو مٺا موٽ محمدا. هڪن ايڙ ڀڪن ڀيڙ پهچ پير پلڪ ۾، ملڪ عين جواب عين مٺا موٽ محمدا. سڀ چئو سبحان الله. مرشد ڪجي ته ڪامل ڪجي، دستگير جهڙو دلير، چورن منجهان ولي الله بڻائي ڪمال ڪندو ٻيو ڪير. سبحان الله. جنهن جو نالو نبي شير، سو ته ٻيڙا تاريندم تڳر چئي. سمجهو سبحان الله. سبحان الله سبحان الله. اکڙين کي ڪيان ڇا مان، ڪلور ڪري آيو. اکڙين کي ڪيان ڇا مان، ڪلور ڪري آيو. ڏسي عربيء گهوٽ کي، ڏسي حسينڻ گهوٽ کي، مستانو ڪري آيو. فقير تان پوئتي ويٺا هجي، سامهون اچو نه. تون پٽ ويهي ڀر، تان ويهي ڀريو. حافظ مٿي ويهي، ويهي ڀري. هيڏي سامهون هيڏي اچو. ڏسي مرشد کي اکڙيون دلڙي ٺاري آيو. الله سائين قرآن ۾ ارشاد فرمايو، الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. قرآن ٻڌي چئو سبحان الله. سبحان الله. خبردار جيڪي منهنجا پيارا ٻانها اولياء ڪرام دوست آهن، انهن کي ڪو به خوف ناهي، ڪو به غم ناهي، نه دنيا جو، نه قبر جو، نه قيامت جو. قدسي حديث آ، رب جو فرمان آ، منهنجي پيارن کي ته ڪو خوف غم ناهي. پر جن جي منهنجي پيارن سان محبت آ، انهن جا به ٻيڙا هتي قبر ۽ قيامت ۾ ٻيڙا پار. سبحان الله. اڄ فقير عبدالغني ان جا ٻيڙا پار. گهوٽن جا نالا. شوڪت ۽ لياقت بابا. شوڪت ۽ لياقت سائين. فقير شوڪت علي ائين نه. فقير لياقت علي حسيني قادري فقير جا ٻچڙا هنن جا به ٻيڙا پار هن. قيامت ۾ هنن جا هٿ هنن جي هيء گهڙي هيء مهل شاهدي ڏيندي. جتي پنهنجا عضوا به شاهدي ڏيندا، هن جي زبان، هنن جا هٿ، هنن جون اکيون. فقير عبدالغني هنن جا هٿڙا ڳالهائيندا، اسان جا رب ڪريم اسان جي نڪاح ۾ اسان جي دعا ۾ اسان جو مرشد آيو، محبوب سبحاني جو ٻچڙو، حسينڻ گهوٽ جو ٻچڙو. سڀ چئو سبحان الله. قرآن جا حافظ آيا، حافظ نصير حسيني آيو، مرشد دعا گهري، جتي هٿ به شاهدي ڏيندا، پير به شاهدي ڏيندا، زبان به شاهدي ڏيندي، پنهنجي جان جا عضوا به شاهدي ڏيندا، پر هيء گهڙي جنهن ۾ نڪاح ۾ مرشد اچي، الله وارا اچن، حسني حسيني ٻچڙا اچن، اها گهڙي به اهي جان جا عضوا اتي جيڏي مهل شاهدي ڏيندا ويندا، رب چوندو هلو جنت جا دروازا کليل اٿو. سبحان الله سبحان الله. چئو سبحان الله. زور سان. سبحان الله. الله وارن کي ته ڪو خوف غم ناهي، خوف کان به آزاد. موبائل ڪري غم کان به آزاد، حزن کان به آزاد، انهن کي ته ڪو خوف غم ناهي. پر پنهنجي مريدن جي لاء به غمگين نه ٿيندا. هٿ مٿي ڪري چئو سبحان الله. هيء گهڙي، هيء مهل، جتي محبوب خدا جو ذڪر ٿئي، پنجتن پاڪ جو، محبوب جي غلامن اصحابن جو، دلبر دستگير جو، حسينڻ گهوٽ جو، منهنجو مرشد پاڪ مولاء ڪائنات ٿا فرمائن، جنهن جاء تي الله جو قرآن پڙهيو ويندو آ، ان جاء تي الله جي رحمت جو نزول.